أو قدمت سلمك معرف حمشته كقصري 18 خمسة يبل بخلو أمسكنو زين عقاتكم بكريستوس إيسوس فقاد إجزابير يمو يبل بزحات نحنا خندق اسكالنا مسانا زدقسو مسانا جن زي تسوس لسباس لزلوا مالتي سلة عين بركنا إجزابير كنا مسكنا يجبا بحنت أجر خليقات خيل هو نسخنا من كوين تمسكن كل تأجر زي ولا مسبات اللوم من مرار زلك هاي من تلي من مسكان دماني أبزي حقنا خطر مسكين من تايت أجا أبزي حيو السخكاي بسم الله وولد ومن تسقدوس أحد أملاك آمين سلام سلام فتوات بيت سبل حنخاتكم أنا إجزابير مسكن حناي لما أنت دما بخلو أمسكنو زبل نايك الدس باولس ملختي حزنا مسينا لنا مالتيو أو قدمت سلمك معرف حمشته كقصري 18 خمسة يبل بخلو أمسكنو زين عقاتكم بكريستوس إيسوس فقاد إجزابير يمو يبل برهان عالم قدس باولس نحنا دك سبات بخلو نجزابير أملاك كتسباسبنا سلة كل نجر أنت يقارصنا نجزابير كنا مسكن كمزقبعنا يزقل سلام مالتيو نجزابير مسكن مالتيو እግዚአብሔር ከመ ዓዚዝ ምስከን በኸመይ ከይ ምስከን እንታ ተገይሩ ከይ ምስከን ዝብል ክርኢና ሕዚ ማለት እዩ መጀመርያ እግዚአብሔር ነመስግነሉ ምክንያት ከምቲ ኣቀዲምና ዝረአናዮ ናይ ምፍጣርና ዓላማ እግዚአብሔር ንምስጋን ስለ ዝኾነ እዩ ያሃለውና ኣይሃለውና ንርከብ ንስአን ኣብ ኩሉ ህይወታ ኩሉ ቦታ እግዚአብሔር ኣምላክ ክነመስግኖ ኢሉ ስለ ዝፈጠረና ክነመስግኖ ይግባእ ብዙሓት ሰባት ንእግዚአብሔር ንኽነመስግን ብዙሕ ዓይነት መለክዕታት እንደሊና ማለት እንታይ ተገይር ለየ መخمስክኖ እግዚአብሔር እንታይ ገይር ለየ ኢልና እግዚአብሔር ንኽነመስግን ዝኾነ ይኹን ሓደ ነጥብታት ክነአሪ ንምኩሪና ማለት እዩ እግዚአብሔር ንምስጋን ዝኾነ ይኹን መለክዕ ይድልን እዩ ምክንያቱ ሁሉ ዝገብር እግዚአብሔር በዓሉ ስለ ዝኾነ እቲ እንስሕቦ ዘለና ኣየር እኳ ካብ እግዚአብሔር ስለ ዝኾነ ብኩሉ ኣመስግኑ ዝብል ቃል ብዝኾነ ይኹን ነገር ብዘይ ምጽብጻል ነጥብታት ብዘይ ምዕራይ እግዚአብሔር አምላክ ብኩሉ ነገር ክመስገን ዝግባእ አምላክ ምዃኑ ዝገልጽ ሐሳቢ ማለት እዩ እቲ ብህይወት ምህላው ካነ በዓሉ ንእግዚአብሔር ኩሉ ግዜ ንኽተመስግኖ ዝገብር እዩ ምክንያቱ ዕድመ ዓብዪ ጸጋ እዩ ህይወት ዓብዪ ጸጋ እዩ እቲ ንስኻ ዘለኻዮ ህይወት ዘየለውሉ ሰባት ኣለዉ ማለት እዩ ንስኻ ደው ኢልካ ብህይወት እንዳሃለኻ ከማኻ ደው ኢሎም ብህይወት ክቐንዩ እናተመነዩ ግን ብህይወት ዘይቀነዩ ሰባት ስለ ዘለዉ بهيوت زغنخنا أملاخ إسكاب زحز علات إسكاب زحز ساعات بهيوت نخغن نزجبر كأملاخ تنسجنينا نجزابير أملاخنا كنا مسجنا يزجبنا مشت بروخليتي يحضرني إلنا دك إسنا نبوخن تسخلنا دماني تمسجن سلام ليت زحدر كاني أملاخي تمسجنينا أمسجنا خن تسيجبنا مخنياتو بزحات نحنا خندك إسكالنا مسانا زدقسو مسانا جن زي تسوس للسباس لزلوا مالتي سلة عين بركنا نجزابير كنا مسجنا يجبنا مغنياتو عين برك زي ولو مسبات سلازلو بحنت أجر خليقات خيل هو نسخنا من كوين تمسكن كل تأجر زي ولو مسبات اللوم حنت عين خابود لديا أول تمسكن زي كنا من كوينو كل تعين زي ولو مسبات اللوم حنت إيديا زلتك أول تمسكن زي كنا من كوينو كل تأيد زي ولو مسبات اللوم كأو أي جدد يزبال كأو أي جدد زي كنا من كوينو تمسكن نجزابير تمسجن مبال أبزي حقنا ختمسجن تجاي وسخكاي اتزلك نجر اتزلك جودة لقون تسمعك عن حسبك من مرجن انت زلتك كوا كتمنتال كجبرك يا خالي من مرار زلك يا منتلي ممسجن دماني أبزي حقنا ختمسجن من تايت تجا أبزي حيو وسخكاي سلزي سلته كله أبيوت كازلو نجزابير تجا كتمسجن يجبا ويكحنا مسجن يجبا أنا نجزابير مالتي كاغوزينا كاو كله كفو زبالة إجزابير أملاك سلازة حلونا إتا هيوتنا إجزابير معات الليتن انت زي حلوانيرو نزانا بسنا صلاة أبو صحاتيم تناتنا صلاة إتوم بعيننا نريهم ترحقوين يسمعنا مالت كمزوم أراويت من حد نايبرخا انسسا نساتهم صلاة قوينهم ترى يسمعنا إتباور وإتبع عيننا زي نريو كفو صلاة سنك دنانا إتي كاب قدم نايتن تصلعينا نسيو نسو كل جزء أمن قدنا أبيوتنا نحنا نخنا مارر نحنا نافشكر نخنا أتو كل جزء أبيوتنا متصاودي الناس أود زنبر كفو سلعيناي نحنا أفكر بعزنا زي نريو ببرهان نخلنا عيننا نرئ لنا نابلنا سلع سنات كنا من قدي نحنا زي نريو كفو متصاودي أصاودي نحد أنا يرقينو እግዚአብሔር አምላክ ንተخف መጻወዲያ አግልስ ሰቢሉና አና ንሕዳ በሰላም ሕሊፍና ንሕና አይራአናዩ ስለዚህ ራአናዮ ብዛዕባ ዝነገር ዚ አይመስገና ምክንያቱ አይራአናያን
እግዚአብሔር ግን ገይርናዩ ስለዚህ በዕለት ክንደዚ እዚ ገይርለይ ኢልና ተኮነን እግዚአብሔር ክነመስገን ዝግባና ስለተ ሁሉ ኣብ ህይወትና እትገብሮ እግዚአብሔር ተመስገን ይግባ ስለት ዝራአናዮ ስለት ዘይራአናዮ ስለት ሰማዕናዮ ስለት ዘይሰማዕናዮ ስለት እንፈልጦ ስለት ዘይንፈልጦ ስለተ ሁሉ እግዚአብሔር ኣብ ህይወትና ዝገብረና ድንቅ ነገር ክነመስገን ይግባና እግዚአብሔር ኣብ ኩሉ ህይወት እግዚአብሔር አምላክና ሓንቲ ሰከን ተዝፈልየና ነይሩ ደረቅና መተረፍና ማለት ሓደ ሰብ ከፊሉ ንኸትስር ግጽኛ ይኮነን ሓደ ሰብ ደቂሱ ንኸትስር ግጽኛ ይኮነን እንታዳ በቲ ተፈጥራዊ ስርዓት በትናይ ልምዲ አካይዳ ክንትስኢና ክንከይድና ኢልና ርእስና እሚና ያስለን ጸንሕ ይምበር እግዚአብሔር ንሓንቲ ሰከድ ካብ ህይወትና እንድሕተፈልዩ ኮይኑ ወፊሩ ዝተሰብ የለን ደቂሱ ዝተሰብ የለን ወፊሩ ዝምለስ ሰብ የለን ስለዚህ እንዳተጸባጸብና እንታይ ገይርለይ ማዓዝ ገይርለይ እዚ አጎዲላትን እናበልና ክነማረር አይግባን በሁሉ ነገር እግዚአብሔር ክነመስግን ይግባና እግዚአብሔር እንድሕር መስግናዮ ንሱ ድማ ጸጋ ይወስኸና እቲ ዘመስግን ርዩ ዘለዎ ይወስኾ ዘይብሉ ግን ታዘለተ እኮ ይሕደጎ በተዘለው ነገር አጊቡ አነ እንታይ ጎዲልኒ እንታይ ጎዲል ካለ ተመስገን ዝበለሰ እግዚአብሔር አምላክ ጸጋ ይወስኾ እንደገና አብዚሑ ነኸመስገን እንታይ ማለት እንታይ ከለንና በለና ማረረ ዝነብር ሰብ ግን ታዘለተ እኮ ይሕደጎ ታዘለተ እኮ ይወሰደ ማለት በሁሉ ጊዜ በሁሉ ሰዓት ኣብ ኩሉ ህይወት ኣብ ኩሉ ቦታ ኣብ ስራሕና ኣብ ገዛና ኣብ መንገድና ኣብ ትምህርት ቤትና ኣብ ኩሉ ቦታ ንእግዚአብሔር አምላክ ክነመስግን ይግባእ ቅዱስ ጳውሎስ ታይሉ ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 9 ቁጥር 15 ስለቲ ክንገር ዘይኽእል ውህብቱ ኢሉ እግዚአብሔር ይመስገን ናይ እግዚአብሔር ውህብቱ ክንገር ክዝርዘር ኣይኽእል ከምዚ ገይርና ኢልካ ጸጽይካ ክውዳ ኣይኽእል እንታዳ ጥቅልል ብዝበለ መልክዑ ስለቲ ክንገር ዘይኽእል ውህብቱ እግዚአብሔር ይመስገን ኢልካ ይሕጽ ማለት ኩሉ ጊዜ ነኽተመስግን ዝገብር ስለዚህ በሁሉ ነገር ንሓሰብና እግዚአብሔር ፈጣሪና ክነመስግን ይግባ ስብሐት ለእግዚአብሔር